انتي زبال زلو حوات امباسادر ناي غبصي بإرترا غيروم ناب تግራይ አትዮም ናተባለ ብዛዕባ እዚ ነገር እዚ ሓደ ነገር ክንበሊና የግብጽ አምባሳደር በኤርትራ አድርጎ መቀሌ መግባቱ ነው እንግዲህ ከምኡ ድማ ኣብ ኤርትራ አስመራ ናይ ተዳለው መልእክቲ ተመሓላሊፉ ናተባለ እዩ ቤት ጽሕፈት ናይ ፕሬዝደንት ኤርትራውን ኣብ ቦታው ተቀይሮሎ ናተባለ እዩ ብዛዕባ እዚ እውን ሓደ ነገራት ክንበሊና ትእዛዝ ኩናት ተመሓላሊፉን ህዝባዊ መጓዓዝያታት እውን ደቡ የኤርትራ መንግስት የኤርትራ ህዝብን ቤንዚን ይሁን ናፍጣ ቆጥቦ እንዲጠቀም አዝዟል። እዚ ጥራይ ኮነና አሕዋት ሕዚ እውን ሰላማዊ ሰልፊ ናይ ቲዲኤፍ እናቀጸለ እዩ። እዚ ሰላማዊ ሰልፊ ድማ ውጽኢት ረኺቡ ሓድሽ ነገር ኣሎ ብዛዕባ ንሱ እውን ገለ ክንብል ኢና ካቢኔ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ብዘካየደው ተጻኺባ ኣብ ሕቶን መሰልን ተጠቃምነት ሓይልታት ጸጥታ ትግራይ ዘትዩ ንዝምክቶ ኣካል መሪሑ ሰላምታ ይረሳሕኩም ክብረት ተኸታተልተይ ከመይ ኣለኹም ሕዚ እውን ንሎማዓንቲ ዝኾኑ ምድላዋት ኣብ ሶሻል ሚድያ ብጣዕሚ መዘራረብቲ ዘለዎ ሓደ ክልተ እናበልና ጀሚርና የለና ክሳብ መጨረሻ ምሳይ ክፀንሑና ተላበኹ ድማ لايك مقبار كي ترسعوا خبرات تخاتلتي حدش تخاتلتي اليوم دما سبسكرايب ناقوركم بيتسكم نخبلكم يدلي حزنا ولا مجمرة من لونك حلفكم سنة مكتتال أحوات مو بأركض من نفط وانا أجندنا محلف ناسكي أبزي أني أب سوشيال ميديا بتعمل شركة تقبر زرا أخوها فيديو رئينا نمال اسمه نايب علينا رؤيتنا خنا قمتنا أوت إذا نجرزي بتعمل ناي بزحت عينة سبات ريتو تاتيو كان تبارك صنيحو زي فيديو زي مالتيو قال يوم نزوم أقاشتي نزوم أبوتاتنا كتصرفوا زي صنحو بزحت اللو خمد ما إذا نجرزي ني أبوتاتنا ناقشت زي ملكة لزي كنا أبصرحهم زي تسرحوا زولو وقصات بزحت رئمو أنا خاب زي نجرزي نشي ريتك بحسيبة مالتي خبرات تخاتلتي وما أنا زبلسي تايدو مسيلكم حدا قشي منفساو أقل قلوتن لا يبعلو مزنقع ويخا ولك أو هيوتو نسي تاي زقانا نقرالو إذوم تريوهم زلهم أقشتخاء أفتر ترف ساعتهم أنت تزناقع عسي أنت يتشجروا ياخذ لكم زدلي سب أي زناقع أخطب لا يتخيلن أفتر منفساو أقل قلوتهم زخنا قدال تهاليوم زخنا تقولوا لنا قر حما نقر تهاليوم بزعبانسهم منقف متصرف ويخا خالي مقباري كاليو أبز نقر زيكن نايولك أو هيوتهم يلك إنساتهم كمانا كزنانو يكزناقعوا صبغ هيوت كحلفو ويخا خالي نقر سيدولي سلازغون أبز نقر زي خلاتنا أفنا تزين خفت صبغيو مخنياتو دما حدا سب بفتاري انبر بسب كفرد ويخا حدا نقر خدمت سلازي يقولوا مالي خبرات تغاتلتي نساتهم كمانا مزنقع سلازدوليو كزناقعوا مسلوميو من مشجرون يقولون كبلي دل اقرا من قدي مالتي اسك حزخ نافتي بتعمي دز بلكا بحدا قص بقى تسفخ زلملم عينت فيديو حالفكم اذا حفتنا حدا اداسينا تي دي اف يا خاوغن انت تسرح خمزلا تاعين التسفا خمزه رأيتنا دما ممهاري يموس كنرايو زعرف ويا موز حميرا من حابر ويا مخم تريو زلهم إذا حفتنا أبزي نايز حلفة خوينات حدا يداسينا مالتيو إذا جقنا حفتنا وعرا حفتنا مالتيو محزخ حزون تسفى خي كورتات نتصبح بممعدا وبتتريو زلهم عينت تانتيل كتسرحينا رينا زلنا مو كلاتنا بزغالنا يمتن أبزلوتو فليتنا تحجزنا يا انتي مسلكم ياخذ لكم زي الكرمان قدي نزحفتنا زيا بزغالنا شاما يلا تتسرحوا زلاكوا انت جزينا يا عاوي حجزيمو كلاتنا خبز عينت سلك نبرها تعلنا خو لكم يدلي اسكن قصل حزخ متشم هزانات ناي تግራይ ኣብዚ ሰዓት እዚ እንታይ ዓይነት ወን እንታይ ዓይነት ስዕስዒት እዮም ጽኸም ዘለው ኣይትንገሩን በቃ ኣይትሕቶትን ይብለኩም ኣለው ኣብ ካሊ ዓይነት ሌቨል እዮም ዘለው እስከዚ ኣኒ ሓደ ንእሽቶ ሓውና ሪና እንመለስ كم تقول لك زين ريو بزحت هسانات أب تجري هون أبخالي بوتهات زلو بزنا حزز إنه الساعة سعيد شفرهات ديوي كأخالي نجر أبكالي ليفليوم زلو حزون بزحت عينت نرى لنا بزحت عين تالنتات كيلتات نرى لنا أفت عبي سب زيت صبي أفتو هسانات كل عتقن بتعم حليف وزخد عينت خيلت مالتي خبرات تغاتلت أب ساعة زي تجري حدا زي تايل كده حسب مسيلكم تجري سي كتحوت خلص بسع سعيد هاستوها ليز مسلمو ما جم تسع سعيد زي يكون صبوا بتعم صبوا أنتم متأونتون نقول له نقدر تسأل أيقونن قد يبزح له توم سبات نحنا منم زين خلص نسوم بليس أمنا ياخذ اللوت نسوي زحزنا كان بركالي صبونا قري اسكده حنا يتحاونا نايت نشق ولا نايت تسان قلع سعسعيت رينا اسكبزني حدا حونا سعسعيت نرقمو انت عينت كيلة اللوم بعلكم بريتو كنكتبوا يوم أحوت
እሞኸም ትሪኦም ዘለኹም ኣብ መቸም ኣብ ስራሕካ ኣሳልጦ ንኽህልወካ ሲ ዓርስኻ ክትዘናግዕ ኣለካ ዓርስኻ ሪላክስ ክትገብር ኣለካ ንኽትጭናቕ ስትረስ ክትገብር ምእንታን ከይትገብር ማለት እዩ ክብረት ተኸታተልቲ እሞ ኣብ እግረ መንገድኹም ኣብ ስራሕኹም ንሕማቕ ብቻ ይኹን እምበር ብፅቡቕ ነገር ዓርስኹም ኣዘናግዑ ዓርስኹም ፍትሕ ብልዎ ኣብ ስትረስ ከይትኣትዉ ማለት እዩ ከምዚ ሓውና ትሪእዎ ዘለኹም ከምዚ ክትስዕስዑ ክትጭፍሩ ድዩ ወይ ከዓ ካሊእ ነገር ክትገብሩ ኣለኩም ኩሉ ሰብ ኣብ ስርሑን ኣሳልጦ ንኽህልዎ ስዕስዒት ምስኡ ክህልዎ ኣለዎ ማለት እዩ ክብረት ተኸታተልቲ እሞ እስኪ ንቐፅል ሕዚ ከዓ ናብቲ ትብልዎ ምቕነ ብጣዕሚ መዘራረቢ ኮይኑ ቀንዩ ዘሎ ናይ TDF ሰልፊ ማለት እዩ ኣብ ከባብታት ውቕሮ ወይ ከዓ ካብ መቐለ ናብ ዓዲግራት ዝወስድ መስመር ከምኡ ድማ ካብ ናይ ሓውዜን መስመር ዘሎ ኣብኡታት ብጣዕሚ ብዙሕ ሰልፍታት እናተገበረ ቀንዩ ትማሊ ሎማዓትን ቀፂሉ እዩ ማለት እዩ እስኪ ንእሽተይ ቪድዮ ኣሎ ሰሚዕና ንመለስ أحوال تايم زول زلو تجادلي زي رئيس منجستي جدلي تو يوم زول زلو مو بحد جت حكم يوم إذا تقرأ زي أسي إذا عدنا زي أسي نتي جنا تجادلي نتي تجادلنا نتي قلنا نبلا كرعتنا زخونة TDF زي كنت نمن كتكون كم تخل أيرونون دعب شاجن نعوم كتكون زي تخل تقرأ جن حزون جدلاتو تو يوم زول نازلو حتى تجادلي بسنا سرعات ملس طمنا يتحللنا مثلنا يكررنا إلهم أرمس على سايس رستي قرعلتها مكانايز إنجلي لهم عنتي على 4 أو كتما حوزين سلام أو سلفين أقوريهم نركوا حزين نركوا البوطة أو كتما حوزين على غليو إنجلي أحوات مخم تريو زلهم إتهم TDF إتهم جاكانو سراويتنا حزون حتى مسلمون من جدي نا قتلهم زركبوا لو ما عنتوا نجوهم قتلوا تعصوا من جدي تترجعات كم زنور ينتنجر زركب كابورنا بمقالة متترجع تعجنيرو كمجمع أب حوزين كبابتاتون تعطي 5 نبرة ينتنجر زركب مو حزقن كيف تخوين له أتي سويتهم دحر مغرب كمجمع منجستوي حالفتي بمرددا يتنجروا تفتح له مالتيو أتي بتعمل دس بالزينة جن حزون اسكي سمعنا الملس كزيوم من حدار تقرأ زهنا مفتاح قوم يطلعنا تبالي موسكي نسوا نسمعه كابين كزيوم من حدار تقرأ بزكايده وتصاخي باب حتى مثلا تتكامل حيلتا تقرأ زتيون زم كتاكل مريحو زي لو محمش تكم تغطشن 10 منطقة عم تمرد ببريدان كزيوم من حدار تقرأ ليتنا جنرال تادس وردا قريبهم ميز تقبر له حتى مثلا تتكامل كم تغطشن 10 عم تمرد جميرو الناس راح له زمان تب في اللي كابسنا اختشنا عشرة دما نزك سيرح ستعيش كوميتي مصنعة زازي مزام طيز ولو تمبريدان تي مصنعة بعلوات حلفتي حيل تاز جراي ميس قبرلون نصاب ما محيشري توقعتي تصدالو رك قدم بيلوم يوم بمسارة دي ببريدان صغيرة بحطون مسألة تتكامل حيل تاز جراي بعمق الزتة كبيرة جيزة ما محجر جراي تيز غربة رق قدم بيل تفصل مكون زخ ولا ما مريح فضا سما كوتولون زبكتو أكل بمبرح بمولد توصينا له قبل بيرو كودات كوميونيكيشن تقراي لو محمش تقمتي فتشن 10 عام تمرت قالي زلو أواد مهم سمعوا زلهم إتنا TDF سلام أو سلف تقتلوا حزق زيوم محدار تقراي زخنا عينت أخيبا بمقبر زخنا ركيق حسب دما أغرب ولا بمولد دمس دماس دي أولنا تبهليو تسفان قبر أب كربا جزي إذا محواتنا حسابهم تحطهم تملي سلهم نفتي سرع زخنا تأمات أمومن دوموزومن خمل سلهم على خبرات تقاتلتي خمتي تسرعي وزن لهم بزح جزي ترجع خعطة ويخا خالي عاوز نبرة توقع زي نخو لا مخنيات كوينيو وتسلفي انت هناكن حزوغن أي رفدن التقدم حزي تزحلف حالي فولو تحز خاب دحر حزقن اتناي تقرأي منقستي بسنا سرعت حتى مليسو كل نجار سلام أو خجوري باخن بالهدى الإجرام من قدنا مالتي خبرات تقاتلتي إسك حزق أنا قتل نفتي أب السوشيال ميديا بتعمل مزرعة بخوين زلو أمباسادر جبتي بإيرترا جيرو ناب تقرأي أتيو مسمرح تحو حتى تراخي وناتا بهليو حق دي حسن حد فيديو لو نصوص كرينا ينملس مو حد نجار كاخن بلينا አስደንጋጭ ምስል ሾልኮ ወጥቷል። የግብጽ አምባሳደር በኤርትራ አድርጎ መቀሌ መግባቱ ነው እንግዲህ እየተሰማ የሚገኘው። የግብጽ አምባሳደር በመቀሌ ከተማ ከህወሓት ከፍተኛ ባለስልጣናት ፍትለወርቅ ገብረ እግዚአብሔርና ከታደሰ ወረደ ጋር ሲወያይም ነው የታየው። ይህ ግለሰብ እንግዲህ በኤርትራ በኩል አድርጎ መቀሌ እንደገባ ነው ከስፍራው የሚወጡ መረጃዎችም የሚያመላክቱት። ይህንን የህግ ጥሰትም የኢትዮጵያ መንግስት በማጣራት እርምጃ ሊወስድ ይገባል ሲሉም በምስል አስደግፈው ልከውልናል። ከትላንት በስቲያ ግብጽ በአባይ ጉዳይ ስትፎክር መቆየቷንና የኢትዮጵያ ውሃና ኢነርጂ ሚኒስተር ግብጽ ከጠባጫሪነት መግለጫዎችና ኢፍትሐዊ ከሆኑ የቅኝ ግዛት የይገባኛል ጥያቄዎች ልትቆጠብ እንደሚገባ ማስጠንቀቁም ይታወሳል።
በኤርትራ በኩል አድርጎ የኢጅፕት አምባሳደር ገብቶ ታደሰ ወረደ ሞንጀሪኑን ምናምን አግኝቷቸው ጫካ ውስጥ እያወሩ ታደሰ ወረደ ሊገሉት ምናምን ፈርቶ ኦፍ ቢሮ አልመጣም። እዛ እየተሞዳሞደልን በደንብ በማስረጃና በመረጃ በቪዲዮ አለ። አሁት ሙኸም ትሪኦ ዘለኹም እዚ ቪዲዮ እዚ ናይ ማዕዝዩ ናይ ማዕዝ ከም ዝኾነ ብርግጽ ወላ ተዘይተፈለጠ ናይ ማዕዝ መዓልቲ ከም ዝኾነ ማለት እዩ። ኣብ ሰዓቱ እዚ ግን ከም ብሓዱሽ አጀንዳ ኮይኑ ኣምባሳደር ናይ ግብፂ ብኤርትራ ገይሩ ናብ ትግራይ ኣትዩ ምስ መራሕቲ ሕወሓትን ናይ ትግራይ ግዝያዊ ምሕዳር ትግራይ መራሕትን ተራኺቡ ተዛትዩ እናተባሃለ እዩ። ከም ትሪኦ ዘለኹም እውን ኣብዚ ቪድዮ ዘሎ ከመይ ከም ዝኾነ ብርግጽ ስሩዕ ዝኾነ ሓበሬታ ዋላ ተዘይሃለወና ከም ትሪእዎ ዘለኹም ግን ብጣዕሚ መዘራረቢ ኮይኑ ዘሎ ብዙሕ ሰብ ከዓ ኣብ ሰዓት እዚ ስጋቱ እናገለፀ እዩ ዝርከብ። ሓቂ ድዩ ሓሶስ ድዩ ብርግጽ ዝግለጥ ነገር ክኸውን እዩ። እስኪ ንቐፅል። ሕዚ ከዓ ኤርትራ ዘሕለፈቱ ሓደ መልእክቲ ኣሎ እናተባሃለ እዩ። ብዛዕባ ንሱ ከዓ እስኪ ሰሚዕና እንመለስ። ሰበር መረጃ ከአስመራ ኤሪትሪያ። የኤርትራ መንግስት የኤርትራ ህዝብን ቤንዚን ይሁን ናፍጣ ቆጥቦ እንዲጠቀም አዝዟል። በተጨማሪ ደግሞ የሻዕቢያ ከፍተኛ መሪዎች ኢሳያስ አፈወርቅን ጨምረ ኦፊሳቸውን ወደ ድብቅ ቦታ ቀይረዋል። ከድሮን ጥቃት ለመዳን ማለት ነው። በጣም አስገራሚ ዲቨሎፕመንት ነው። ምክንያቱ ይህም ያሳየን ሻዕቢያ ሁኔታውን በጣም ሲሪየስ አድርጎ እየወሰደው እንዳለ እና ውጊያው ደግሞ አት ኤኒ ታይም ኦፊሻሊ ሊጀምር እንደሚችል ነው የሚያሳየን። ትእዛዝ ኩናት ተመሓላሊፉን ህዝባዊ መጓዓዝያታት እውን ደቡብ ክብላ ተወሲኑ ኣሎ። መንግስቲ ኤርትራ ኣብ ከተማ ኣስመራ ጥብቂ ወታደራዊ ውሳነ ከም ዘመሓላለፈም እዚ ድማ ምስ ምድላዋት ኩናት ዝተኣሳሰረ ምዃኑ ዝተፈላለዩ ምንጭታት ሓቢሮም ከም መርአያ ናይዚ ውሳነም ኣብ ኣስመራ ዝንቀሳቐሱ ህዝባዊ መጓዓዝያ ኣውቶቡሳት ስርሐን ደው ከብላም ትእዛዝ ከም ዝተዋሃበን ማዕከን ዜና DW ፀብፂቡ ኣሎ። እዚ ስጉምቲ ኣብ ዝኾነ እዋን ዝፍጠር ድንገታዊ ኩነታት ቀውሲ ነዳዲ ንምዕቃብ ዝዓለመ ምዃኑ እውን እዩ ዶይቼ ቬለ ዝገለጸ። ኤርትራ ቀደም ኢላ እውን ብኩፖን ዝተወሰነ ስርዓት ምሽጣ ነዳዲ ከም እትኽተል ዝፍለጥ ክኾን ከሎ እዚ ምዕባለ እዚ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ሕወሓትን ናይ ቃላት ኩናት እንዳበርትዐ ኣብ ዝመፀሉ ዘሎ እዋን ምዃኑ ነዚ ጉዳይ ዝያዳ ቃልቦ ክረክብ ከም ዝገበሮ ተፈሊጡ ኣሎ። ብመሰረት ፖለቲካዊ ትንታነም ዓብድራሕማን ሰይድ እቲ ቅድሚ ዓመታት ዝነበረ ናይ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ቀዳማይ ሚኒስትር ኣብዪ ኣሕመድ ወርቃዊ ወርሒ ኢሎም ዝገለፅዎ ሓበራዊ ፀላኢ ሕወሓት ስለ ዝነበረ ናይ ረብሓ መርዓ እዩ ነይሩ። ኩናት ትግራይ ንሕወሓት ድሕሪ ምድኻሙ እቲ ሓዳር ከም ዝፈረሰ ዝገለፀት ትንታነም እዚ ኣብ መንጎ ኣስመራን መቐለን ድማ ሓድሽ ምቅርራብን ፅምዶን ይረአ ከም ዘሎ ብምርዳእ እዚ ውጥረት እዚ ድማ ኢትዮጵያ ወደብ ዓሰብ ክትጥቀም ብዝሃበቶ መግለፂ ዝተበገሰ ኮይኑ ኣብ ዲፕሎማስያዊ መዳይ እውን ተጋፊሑ ኣሎ። ኣሕዋት ምኹም ትሰምዕዎ ዘለኹም ኣብ ኤርትራ ከምዚ ዓይነት ትእዛዝ ተመሓላሊፉ ኣሎ እናተባህለ እዩ። ብዛዕባ ናይ ነዳዲ ድማ ብጥንቃቐ ንክጥቀሙን ከምኡ ድማ ኩሉ ነገር ዝግጁ ንክኸውንን ተመሓላሊፉ እዩ እናበሉና ዝርከቡ። ኣብ ዝቐረባ ግዜ እንታይ ከም ዝፍጠር ድማ ፈጣሪ ጥራይ ዝፈልጥ እሞ ብዙሕ ሰብ ግን ብዛዕባ እዚ ነገር እዚ ናይ ባዕሉ ዝኾነ ርእይቶ ከቕምጥ ንሰምዕ ንርኢ ኣለና እሞ ኩላትና ግን ብዛዕባ እዚ ዘይኮነስ ብዛዕባ ሰላምን ብዛዕባ ኩሉ ነገር ብዛዕባ እቲ ናይ ሰላም ውፅኢት ኣብ ኩሉ ኣብቲ ዞባና ዘሎ ጥቕሙ ኢና ኩላትና ክንሰብኽ ዝግበአና። ምክንያቱ ኩናት ካባናን ካብ ጎረቤትና ብላዕሊ ዝፈልጦ ሰብ ስለዘየሎ ማለት እዩ። ኩናት ተመፅኡ ንኩሉ ገፅ ዝሃሲ ብሓደ ገፅ ዝበሃል ዝሓልፍ ነገር የለን። ኩሉ ነገር ታሳይ ስለዝኾነ ኩላትና ንሰላም ክንዝመር ኣለና። ሕዚ እውን እዚ ነገር እዚ ከይተጓሃረ ኩላትና ዓገብ ኢልና ንሰላም ክንዝመር ኣለና ይኽለኩም ዝደሊ ኩላ ክቡራት ተኸታተልቲ ኣነ ሎማዓንቲ ነበረ ንምድላው ኣብዛዚ መለኹ ዝምድላው ሰተመችኩም ከዓ ሰብስክራይብ ና ላይክ ምግባር ከይትርስዑ ማለት እዩ። ክቡራት ተኸታተልቲ እንተሰሰናይ ኩሉ ግን ንዓኹም ይምነየልኩም ሰላም